ای گس پوزیشن نہ کہ ما بکش، ما وزانت پلان نیمگا، ما سیدھا شوہرا زنچکا گتگا۔ ہمے دیستگ کہ برے منا جاگے زورا رو، برے اے کمرہ، برے آ کمرہ، چم منی بندوک بوتگ۔ مایوس و مردم بی ظاہر ہیں، اپرس کنے تو ما مایوس ہیں۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، آل پارٹیز مکران کے صدر نواب شمبیزئی نے اشرف حسین بیٹھک گوادر میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ آج میں آل پارٹیز کیچ، آل پارٹیز گوادر، انجمن تاجران، وکلا، بار کونسل، ٹیچرز ایسوسی ایشن، سول سوسائٹی اور مختلف مکاتب فکر سے تعلق رکھنے والے لوگوں، تمام اسٹیک ہولڈرز کے ساتھ انتہائی اہم مسئلے پر یکجا ہوئے ہیں۔ ہمارے ہاں ایک سلسلہ شروع ہو چکا ہے کہ لوگوں کے بچوں کو اٹھا کر تاوان مانگنے، ان کی رہائی، اس حرکتوں کی شدید الفاظ میں ہم مذمت کرتے ہیں۔ ہم نے فیصلہ کیا ہے کہ اس جدوجہد کو کیچ سے گوادر، پھر پنجگور کے آل پارٹیز، انجمن تاجران، دیگر اسٹیک ہولڈرز مل کر اس طرح کی گھٹیا حرکتوں کے منظم انداز میں یکجا ہو کر جدوجہد کریں گے۔ اس موقع پر اشرف حسین واجہ، حسین واڈیلا، سعید فیض، ماجد سہرابی، مولانا الیاس، مجاہد، واجہ ابوالحسن، عابد سہرابی، غلام حسین دشتی، زاہد کریم، دیگر رہنماؤں، کیچ گوادر کے آل پارٹیز قائدین، انجمن تاجران، تمام اسٹیک ہولڈرز موجود تھے۔ آل پارٹیز مکران کے صدر نوب شمبیزئی نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ چونکہ ما سیاسی کارکن ہیں، مئے تعلق گوں عوام آئیں، مئے عدالت کستیں عوام ہیں، ما عوامی عدالت آ ایشو ءَ را گوں ڈاکٹر مالک ءِ سربراہی ءَ گوں کیچ ءَ کستیں تمامیں پارٹیز نشتاں، پریس کانفرنسے بو، پدا یک شیڈولے دیگ بو، شریں کستیں احتجاجے مخلوق ءَ کستیں عمل ءِ ایر جنگ ءَ، آئی شرارہ ای بدپیلی و بد کستیں کردار ءَ مخلوق ءِ دیما آرگ ءِ واستہ شریں سیاسی و جمہوری کستیں ریزسٹنٹی بو کیچ ءَ۔ ایشی ءَ چہ مئے یک گونڈوے کستیں آرگ بو، بلے مئے دگہ یک گونڈوے انگت ءَ روچ مرچی تک داروکیں۔ ما یک ریلی یے کو، دو شٹر ڈاؤن ما داتیں۔ ما نوں ہمے سرپد بوتیں کہ ما ایشرا را اے عمل ءَ را پدر کنگ ءِ واستہ، ایشرا را گڈگیر کنگ ءِ واستہ، اے کستیں سماج دشمن ءِ عمل ءَ ما ایشرا را کستیں کیچ ءِ بجایا ما مکران ءِ کستیں عدالت ءَ بریں۔ اے درگت ءَ ما اتکگیں کستیں ادا گوادر ءَ، گوادر ءِ آل پارٹیز، گوادر ءِ تمام اسٹیک ہولڈرزانی ہم نمائندگی مرچی موجود ایں۔ ڈیسائیڈ ہمے بوتگ کہ ما کستیں پوشی گوں گوادر ءِ سنگتانی ہمراہی ءَ رویں پنجگور ءَ، اودا پنجگور ءِ ہم تمامیں سوسائٹی ءِ کستیں اسٹیک ہولڈرز ہستاں، آل پارٹیز، انجمن تاجران و آدگہ کستیں اسٹیک ہولڈرز گوں ما ہاں نندیں۔ نوں پدا ما وتی کستیں آئندہ لائحہ عمل ءِ کستیں اعلان ءَ احتجاجی ءَ چہ پنجگور ءَ کنیں۔ اے مئے بنیادی کستیں موٹو بوتا، مرچی ما ادا شمئے کرا اتکگیں، شمارا لوٹائینتا، شمئے توسط ءَ اے پیغام کستیں جنرلی کستیں مئے مخلوق ءَ برو کہ ما اے مسئلہ ءَ را زرتا اور ما اے مسئلہ ءَ را تنا وقتی تک داریں، تا وقتی کہ مئے گونڈو غیر مشروط طور پر یلہ مہ۔ ہمے دیستگ کہ برے منا جاگے زورا رو، برے اے کمرہ، برے آ کمرہ، چم منی بندوک بوتگ۔ آئی ءَ چو ہاسیں کسے مارا چیزے در دات کت نہ کتگ، چودا ما اندازہ بجنیں کہ کئے ءَ گوں۔ سالے کپے ءَ ساری، بلکیں کستیں تمامیں سنگتاں گوادر ءِ آل پارٹیز، پنجگور ءِ آل پارٹیز اور کیچ ءِ آل پارٹیز، ما وت ما وتا نشتیں۔ ما ذہنی طور ءَ چو محسوس ہمے کو کہ چہ ڈسٹرکٹ ءِ بجائے ءَ ما اشانا کستیں ایکسٹینڈ بکنیں ڈویژن سطح ءَ، اور ما آل پارٹیز مکران جوڑ کو۔ آل پارٹیز مکران بھی موجود ہیں، اے وقت ءَ کستیں آل پارٹیز مکران ءِ کستیں من کنوینر آں۔ کمے کستیں مزید کار ءِ ضرورت ہیں، بلے ما جوڑ کتا۔ نوں ما پنجگور ءَ کہ رویں، ما مکران ءِ لیول ءَ آئندہ مئے ہرچ حکمت عملی کہ بی، ما پنجگور ءَ اناؤنس کنیں اور آ مئے سجن ڈویژن ءِ لیول ءَ بی۔ مایوس و مردم بی ظاہر ہیں، اپرس کنے تو ما مایوس ہیں۔ 1.5 ماہ گوستا تا تنگتی کستیں حوصلہ افزائیں رپورٹ کہ دیما نہیں، تو نتیجتاً وت و ہمیں ثابت کا کہ ما مایوس ہیں۔ کس کہ کنتے ما آہرا را کسم ایر جنیں، ما آئی ملامت کنیں، ما آہرا را لعنت دیں۔ چونیا گوشاں، گوشی بلوچ وتی دژمن ءَ زانت، گڑا شما زانت نہ کنے، ہی کوام نیما ہے، کوئی نیما ہے، یا دگہ نیمی ہستیں دستمانجنی نہ، ما ای گس پوزیشن نہ کہ ما بکش، ما زانت پلان نیمگا، ما سیدھا شوہرا زنچکا گتگا۔ بلے کار ہیں، ما آہرا را کسے لوٹگا ہیں، ما یہ ڈیمانڈ میں ہمشیں کہ غیر مشروط طور پر مئے گونڈوا کسے بیائے، مئے کسے حوالہ بکنے اور ای عملہ چمدا چہ بدارے، اشرا چمدا چہ بس کنے۔ مخلوق ای وڑیں کسے کیچ یا بلوچستان ساری ءَ کسے زخم زدہ ہیں، جنگ ءِ توکا ہیں، متحمل نہ بی اے وڑیں حالاتانی، اے وڑیں کسے بدصورتیں کرد ءِ کہ مزید اشرا را شما دیما ببرے۔ اے بنیاد ءَ تمامیں پارٹی یک آواز بوتگ، اشرا را گڈگیر کنگ ءِ واستہ۔